Bonjour mes amis, aujourd'hui on va voir des exercices sur le mouvement et repos. Donc pour نساهموا في préparation ديال الفرد الأول الدورة الثانية في مادة الفيزياء mécanique. Donc exercice numéro 1, complétez les phrases suivantes. Un objet immobile par rapport à un autre objet est dit voilà شنو كنقولوا عليه. Donc un objet immobile يعني ما كيتحركش بارابور ان اوتر اوبجي، يعني ما كيتحركش بالنسبه لواحد لوبجي اخر، كنسميوه او روبو. داكوغ، او روبو. دونك ان اوبجي effectue un mouvement. Donc un objet effectue un mouvement de donc عندي هنا فراغ si n'importe lequel de ces segments se déplace en conservant la même direction. D'accord? Donc un objet effectue un mouvement de quoi? De translation. Voilà, translation. Donc, si n'importe lequel de ces segments se déplace, bah, j'arrête la translation parce que les segments d'IALA, voilà, conservent la même direction. La même direction. هذه عندكم في الدرس انه كيكون عندك واحد لوبجي كنعرفوا انه اون ترانسلاسيون، دونك هو تحرك من هنا من هاد هنا ولا هاد البوزيسيون هاد البوزيسيون. الا رسمنا هنا واحد متجهه ا بي كنلقاوها انها كتبقى محافظه على لا ميم ديريكسيون، عندها نفس القياس ونفس المنحى. دونك ا بي كتسميو هاد الحاله هادي كنسميوها موفمون دو ترانسلاسيون. دونك سي لا ديستانس دان شي حاجه donc فراغ et la somme de la distance de réaction et de la distance de quoi. Donc هذا الدرس ديال sécurité routière. Donc la distance normalement d'arrêt, donc la distance d'arrêt et la somme de la distance de réaction et de la distance de quoi? De freinage. Freinage. Donc مسافة التوقف هي مجموع ديال المسافة ديال ردة الفعل réaction والمسافة ديال الفريناج أو ديال الفرملة أو الكبح. Donc une voiture parcourt une distance de 100 mètres en 10 secondes. Sa vitesse moyenne vaut 100 mètres par seconde, 36 km par heure, 10 mètres par seconde ou 10 km par heure. Donc حنا كنعرفوا la vitesse هي V est égal à D sur S sur T. Donc D هنا عندنا هي 100 mètres sur T اللي هي 10 secondes. Alors هي 10 mètres par seconde. Alors 10 mètres par seconde il est là. Donc كندور عليها. C'est bien. Donc exercice numéro 2. Indiquez le type de mouvement, translation ou rotation de chacun des objets suivants. Les aiguilles des montres. Donc عندك المونtre هنا. داكوغ عندك لي زيغوي ديالو كما شفنا في الدرس. الوغ هاد لي زيغوي كيدورو دونك سيركولير بجوجهم عندهم دوره سيركولير سور لو ميم سونتر ولا لو ميم المهم لو ميم سونتر نفس المحور نفس المركز. الوغ هاد الحاله هادي كنسميوها روتاسيون ولا موفمون دو روتاسيون. موفمون de rotation. C'est bien. Donc une porte qui coulisse. عندك واحد porte qui coulisse bien sûr. عندنا porte كتمشي فواحد السكة هنا دونك كي كوليس. الوغ إلا مشينا رسمنا واحد A B ici كوم سا دونك غتبقى محافظة على الاتجاه ديالها. دونك هادي translation. Translation, mouvement de translation. Alors une marche d'escalier mécanique en fonctionnement. دونك واحد مارش ديسكالي. دونك ليسكالي بحال اللي كاين كيكونوا في مرجان ولا كيكونوا في لي كرون مارشي سوبر مارشي كيكونوا حتى في لي كار. دونك كتكون طالع في ديك الدروج واش الموفمون ديالو كتكون روتاسيون بيان سور لا كتكون موفمون دو ترانسلاسيون. تخيلها انت رسم في كل درجه رسم مثلا رسم واحد السهم يبان لك ان ديك السهم ابري هذاك الاتجاه ديالو كيبقى هو ملي كيتحول لدرجه اخرى. دونك سي ان موفمون دو ترانسلاسيون. Translation. C'est bien. Donc exercice numéro 3.
Rappelez la définition de la trajectoire d'un point. Rappelez la définition de la trajectoire d'un point. شنو هو la définition؟ دونك هاد لا ديفينيسيون تكونوا حافظينها وعارفينها اصلا وفاهمينها وعبروا عليها. ماشي ضروري حفظ الباركور. ممكن انك تعبر عليها حنا قلنا بالعربيه تراجيكتوار دان بوين شنو هي؟ هو مجموعه من المواضيع اللي كيحتلها واحد المتحرك. دونك مجموعه من المواضيع يحتلها المتحرك اثناء حركته. دونك مجموعه المواضيع التي يحتلها المتحرك اثناء حركته. باش نعبروا عليها en français نقولوا l'ensemble. Donc l'ensemble des positions occupées, donc occupées par un mobile dans un durée du temps. واحد مدة زمنية. D'accord? Donc l'ensemble des positions occupées par un mobile dans un durée du temps. واحد مدة ديال الزمن. Donc Ali va au collège en vélo. Il est sur une portion de route droite et plane. Quelle est la trajectoire d'un point situé sur le cadre de son vélo par rapport à la route? Donc هنايا donc عندنا الفيلو. دونك نحاولوا نديرو بتي ديسان. دونك عندنا ان فيلو تقريبي، رسم تقريبي. دونك سي با كوم سا. دونك عندك واحد الفيلو. ديك الفيلوات القدام الواعرين. دونك ما علينا. Donc, quelle est la trajectoire d'un point situé sur le cadre de son vélo par rapport à la route? Donc, عندك هذه هي لا روت. نعتبروا هاد النقط هادو هما لا روت. داكوغ. دونك هو قال لك trajectoire d'un point situé sur le cadre. دونك نعتبروا اي نقطه من الكادر. دونك هذا كادر، ناخذ واحد النقطه من الكادر. باغ اكزومبل هاد من هنا ناخذ هاد النقطه هذه. دونك قال لك حدد لا trajectoire ديالها. داكوغ par rapport à la route. دونك نورمالمون لا تراجيكتوار ديالها كيفاش يكون باينه، غيكون ريكتيلين باسكو هاد النقطه هادي بجميع المواضيع اللي تحتلها هاد البيكالا كما عرفنا في التعريف ديال المسار. دونك غتبقى دائما هي نفسها، غتبقى دائما في هاد البلاصه. ما يمكنلاش تغير، غتبقى دائما في هاد البلاصه. دونك الا مشيت جمعت هاد مجموعه ديال المواضيع ديال هاد النقطه هادي داكوغ غيعطيوني مستقيم. داكوغ. دونك هنا غنقول trajectoire et rectiligne. C'est bien. Donc, quelle est la trajectoire maintenant de la valve d'une des roues par rapport au cadre des vélos? Donc, هنا بغاو يشوفوا maintenant le valve اللي كاينه في الرويضه. داكوغ. دونك هنا عندك ici. دونك هذه هي الرويضه. كيكون واحد الفالف هنا. الفالف هي لا بغيتي تقول الفالف هي فين ملي كنفخو الرويضه. دونك ملي كنفخو الرويضه دونك هاد الفالف هادي دونك كتعبر على الحركه ديال الرويضه كامله. دونك بارابور على روت. دونك شنو كنلاحظوا هنا في هاد الحاله؟ كنلاحظوا ان الرويضه في الحركه ديالها كدير هاد الحركه هادي كوم سا. دونك كتبقى غاديه وكدير كا كتعاود دير كا كوم سا وغاديه. دونك الموفمون ديالها الا شفتيها انت هنا واقف هنا كتشوف كتبقى تبان لك. دونك هادشي خصك تيماجينيه. كتبقى تبان لك ان هاد الرويضه دونك راه ما كتكملش الدوره ديالها. دونك كضرب تقريبا واحد نص دوره وكتعاود تضرب نص دوره اخرى. ديك الدوره الثانيه اللي غتضربها كتضربها حتى كتزيد واحد لابارتي بحال كدير ازاحه. كتزيح عاد كتضرب نصف الدوره الثانيه. دونك الدوره الاولى وكتوقع لها واحد الازاحه. الدوره نصف الدوره الثانيه ثم الدوره الاولى ثم نصف الدوره الثانيه الى اخره. دونك هذا كيبان انه trajectoire rectiligne. Donc c'est un trajectoire
كيرفيلين. كيرفيلين. Voilà. منحني. Merci à votre attention et aux prochaines vidéos. بإذن الله.